اے کشمیری جو سے حصہ ءِ سرا بہر ایں، چو بلوچستان ءِ وڑا۔ کشمیر ءِ گیشتریں نیم حصہ انڈیا ءِ کرا ایں، جموں کشمیر او لداخ۔ پدا کمتریں حصہ پاکستان ءِ کرا ایں، آزاد جموں کشمیر اور گلگت بلتستان۔ پدا آخر آخری حصہ چائنا ءِ کرا ایں۔ اے حصہ ءِ نام ایں اکسیا چائنا۔ چائنا گوشی لداخ منی حصہ ءِ توکا ایں، بلے انڈیا ءِ لداخ حصہ ءَ جو انڈیا گوشی، اے جو اکسیا چائنا ایں، اے لداخ حصہ ایں۔ نوں بہرحال بلے پاکستان ءَ بھی یک گونڈیں حصہ ءِ بہا کتا، تو بگوش گفٹ کتا، چائنا داتگی۔ گونڈیں حصہ ءِ جو استے چائنا داتگی۔ آ حصہ ءِ نام ایں شکسگام ویلا۔ من ترا ہمے واسطہ کشمیر کمو سمجھارینت تاکہ تو دیمے اسٹوری ءَ بسمجھے۔ 22 اپریل ءَ 2025 ءَ انڈیا ءِ کشمیر ءِ پہلگام ءَ جو استے یک علاقہ استے، پہلگام گوشگ بی۔ 7 کلومیٹر دور یک گاؤں استے، آ گاؤں ءِ نام ایں بیسرا۔ آ گاؤں ءِ توکا ٹورسٹانی سرا اٹیک بوتا۔ جہانگیر تو یار، بیاریاں پیچھا جلدے یار، تو موت دی قسم ادھر کی انڈیا۔ 26 ٹورسٹ ہمودا مرتگاں اور 20 ٹورسٹ جو استے زخمی بوتگاں۔ اے جو بیسران گاؤں ایں، اے سک باز خوبصورت ایں۔ اے گاؤں ءَ منی سوئٹزرلینڈ ہم گوشگ بیت۔ نوں اے پلیس چو خوبصورت ایں، ہمے خوبصورتی ءِ وجہ چی ٹورسٹ اے گاؤں ءَ کاہنت۔ وھدے کہ اے ٹورسٹانی سر حملہ بیت، تو گڑا اے ٹورسٹ ءَ یک سوالے جست کنگ بیت۔ آ سوال اے نہ بوتا کہ تئی ملک کجام ایں۔ آ سوال اے بالکل نہ بوتا کہ تو کجام ذات ءِ مردمے ئے، کجا نشتگے۔ آ سوال چو اے وڑ بوتا کہ تئی مذہب چی ایں؟ اے گپا من نہ گوشگاں، اے گپا میڈیا گوشگا ایں، انڈیا ءِ میڈیا اور انفلوئنسر گوشگا انت۔ اے سوال ءَ چی بعد وھدے کہ آیاں معلوم بوتا کہ اے ہندواں، اے کافراں، تو گڑا اشانا کشگ بیتی۔ ایک انسان آیا، اس نے اس کو گولی مار دی۔ یہاں پہ۔ اس نے بولا کہ یہ شاید مسلم نہیں ہے، اس نے اس کو گولی مار دی۔ تو آیانی سرا اٹیک کنگ بیتی، آیانی گونڈو اور جنینا الگ کنگ بیتی۔ ایون اشانی توکا یک نوک سوریں کفلے ہم مان بوتا، نوکی بانور و سالوکی ہم مان بوتا۔ خیر آیاں کشگ بیتی، بلے ادا یک سوالی فات کیتی، ادا یک سوال چست بیتی، کیا ما بھی ہندواں بکشاں جو پاکستان ءِ توکا، جو بلوچستان ءِ توکا، ایون تربت ءِ توکا ہم ہستیں، کیا ما اشاں بکشاں یا اناں؟ اے سوال ءِ جواب من نہ دیں، بلکہ شما وت کمنٹ سیکشن ءَ بدیتی۔ من دگہ ویڈیو ءِ توکا اے سوال ءِ جواب ءَ دئیں، بلے منا چہ ساری شما اے سوال ءِ جواب بدیے۔ انفیکٹ پاکستان اور انڈیا ءِ سپریٹ بوگا چہ ساری انگریز وھدے کہ روگا اتاں، گڑا آیاں چارت آ کجام جاگہ ایں، آ کجام کجام چیزے جو استے یکے دومی ءِ واسطہ کشگ ءَ تیار اں۔ تو گڑا انگریز ءَ چارت مذہب ءِ سرا یکے دومی ءِ واسطہ کشگ ءَ تیار اں۔ تو انڈیا ءَ دو ٹکر کو، یکے کو پاکستان جو استے مسلمان بننداں، اور یکے کو ہندوستان، انڈیا، ہندوانی جاگہ۔ پاکستان انڈیا ءِ دژمن بو اور انڈیا پاکستان ءِ دژمن بو۔ پاکستان توکا چیزے بی تو گڑا انڈیا ءِ نام بی، اور انڈیا ءِ توکا چیزے بی پاکستان ءِ نام بیت۔ انوگی مسئلہ ہم ہمے وڑیں۔ انڈیا گوشی اے اٹیک جو استے پاکستان ءَ کتا۔ اے ٹیررسٹانی توکا دو پاکستانی آں۔ انڈیا ءِ توکا انفلوئنسر گوشگاں اور نیوز چینل والا گوشگاں۔ اے ٹیررسٹ اٹیک ءَ چی بعد انڈیا ءَ چچو نقصان ایں، ایشی ءَ گوش دار۔ یکے ٹورسٹ انڈیا ءِ توکا نیاں، پرچہ کہ انڈیا ءِ توکا اے وڑیں واقعہ ای بوتا، ٹورسٹ گوشاں انڈیا سیپی ملک نہ ایں۔ اگاں پدا بھی بیاں انڈیا ءِ توکا، بلے کشمیر ءِ سیڈا بالکل نہ رواں۔ انفیکٹ انو کشمیر ءِ توکا 90% ٹرپ کینسل بوتا اور ہرچی کہ ترگ ءِ واسطہ کشمیر آتکا، عام روگاں۔ نو بوتکا تو نہ سمجھگائے کہ ٹورسٹانی سرا مردماں چون فائدہ بی، ملکاں چون فائدہ بی۔ انو مثال گپا، انو تربت مردم عیدانی سیزن ءَ کجا رواں؟ گوادر رواں، پسنی ءَ رواں، جیونی ءَ رواں۔ انو مثال گپا گوادر شتاں، تو گڑا گوادر ءَ اودا رہائش، اودا ورگ وراں، کجا ورگ وراں؟ ہوٹلاں چی ورگ وراں۔ نندا کجا؟ ہوٹلانی توکا وپساں، اودا کمرہ زوراں نندنت۔ گڑا وہدے کہ ہوٹلاں ورگ وراں، گڑا کے فائدہ انت؟ نوں تو گوشے گوادر ءِ مردماں۔ نوں شر تو من بگوش، ٹورسٹ وہدے کہ ما رواں جو استے گوادر ءِ چارگا، گوادر رواں، تو گڑا مئے سرا پیر بیتی، تئی کلا ما گوادر پدا رواں انا؟ بالکل نہ رواں۔ مئے جان اودا سیف نہ، مئے جان اودا خطرہ انت۔ تو گڑا اودا ما رواں؟ ما بالکل نہ رواں۔ تو گڑا نوں نقصان کیا بی؟ گوادر ءِ مردم۔ ہمے واسطہ امن بہ بی، جو استے اودا ٹورسٹ کاں، آ ملک ءَ فائدہ بیتی، آ ملک ءِ جو استے جی ڈی پی بڑیتی۔ نوں ہمے فیما انڈیا ءِ توکا ٹورسٹ نوں کم بیتی اور خاص کر کشمیر ءَ تو زیادہ کم بیتی۔ اے مسئلہ بعد مودی وتی سعودی عربیہ ءِ وزٹ ءَ کینسل کن، ہمودا بچہ چی ڈائریکٹ کیتی انڈیا۔ اور انوگی خبر ہمشی انڈیا ءِ انڈوز ریور استی پاکستان توکا پیداک، اے انڈیا ءَ بند کت۔ اے جو انڈوز ریور اے، اے ریور انڈیا ءِ توکے گیں اور پاکستان ءَ روت ایں۔ پرچہ کہ انڈیا برزتریں چہ پاکستان ءَ۔ تو گڑا جو استے انڈیا ءِ جو اے ریور، اے کور، اے آپ جو استے انڈیا ءِ توکا چہ پاکستان ءَ کیت۔ ہمے وجہ پاکستان ءِ اے آپ ءِ وجہ، اے ریور ءِ، اے کور ءِ وجہ چہ 25 جی ڈی پی ہر سال کیت۔ پرچہ کہ پاکستان توکا کشت و کشاری بیتی ہمے آپ ءِ بدولت، ہمے ریور جو استے انڈیا چہ پیداک ایں، ہمے ریور ءِ وجہ چہ اے ریور بند کنگ بیتی تو گڑا پاکستان ءِ اے کشار، اے کشت و کشاری نہ بیتی۔ نوں پاکستان گوشی، آپ تو چی انڈیا نہ داں، مارا چائنا دنتی۔ نوں بارے چارگ بی چائنا آپ دنتی یا نہ دنتی۔ دیما بارے چی بیتی، دیما اپڈیٹ کانتی، شما گندتی۔ اور انڈیا تنا پاکستان آپ نہ دیگا ایں، بلکہ بنگلہ دیش ہم دیگا ایں۔ نوں ہمے واسطہ انڈیا گوشی، ہر یک کہ منی گوما تعلقات خراب کن، آئی آپ کنیکشن بند کن۔ تو فی الحال ای ویڈیو ہمیشی، مئے چینل نوکے پلیز سبسکرائب بکن، بیل آئیکن بجن۔ اور مئے جو استی اکاؤنٹ بھی فالو بکن، ٹک ٹاک اکاؤنٹ۔ تو ملنتے دگہ ہمے ویڈیو یا انو کے اسا۔ Good bye.